inaad aad ku dadaashid marka hore toobata nasuuxa ilaahay inaad u toobo keentid. Maxaa yeelay qof dembi ku jira marka hore ilaahay soo hor istaagaya oo camal kale uu aqbalaya waxyaabaha uu ilaahay subxaana watacaala ugu naxariisto ummadda maxamed calayhi salaatu wasalaam. Waxaa ka mid ah inay camaal yaryar ay sameeyaan oo ajir fara badan ay ku helaan. Halkan markaad joogtaan wadamada heer galbeedka markaad joogtaan, ma u joogtaan soomaalinimo uma joogtaan, nin lagama fiirinayo soomaalinaad tihiin, qabaa'ilka ka dhalateen uma joogtaan, inama waxaad xambaarsan tihiin risaalada islaamka, xambaarsan tihiin xusnu quluqa, in ilaahay su nabiga calayhi salaatu wasalaam aqrabuhum majlisan yowma alqiyaama, in ninka ugu dhow qiyaamaha inuu naqanayo ninka ugu taqwa badan ama ninka ugu salaad badan keliya, inama inuu yahay naqanayo ninka ugu akhlaaq wanaagsan. Arrimahan laysku qabsado inta badan oo qoyska ah inta badan waxay ku dhisan yihiin cadaalad daray ku dhisan yihiin. Xataa markii la heshiisiinaya laba qofood oo isqalaafay oo la rabo in sulx la dhex dhigo, ninkaas cadaalad waa ka leexanaa. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب علمنا ما جهلنا وذكرنا ما نسينا وانفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا إنك أنت السميع العليم. الحمد لله إلهي مهدي سوي مركو هوري هدان ديب وقصو الله بني برنامج ذيني مرأي أنسو قدن عبادة إلهي سبحانه وتعالى حكبر dhammaan intii soontay ilaahay subxaana watacaalaa oo salaaday ilaahay subxaana watacaalaa inuu naga dhiga kuwii ilaah ka aqbala. Maxaa yeelay cibaadadii addoonka waa la imaanayaa, ilaahay aqbalaad askale. Marka waxaa la doonayaa markasta in qofka muslimku ku fikiro ilaahay subxaana watacaala uu baryo iyo inuu ilaahay subxaana watacaala ka aqbalo cibaadadu sameeyey. Xaqiiqatan waxay ahayd fatra muhiim u ah qofka muslimka ah. Fursadaas ciddii ka faa'iidaysatay ayaa ka faa'iidaysatay. Dadka inta xanuunsaneed ilaahay caafimaad ha siiyo, inta geeriyoota ilaahay janna ha geeyo, annagana camaashan ilaahay subxaana watacaala hanaga aqbalo. Maanta kelmadeedu waxay ku saabsan tahay keliya maa bacda ramadaan. Ramadaanka se la socotaan madaraso ahaa ax badan aan ka barannay. Waxaan ka barannay xalaawatu lcibaada, cibaadada dhadhankay leedahay macaankay leedahan barannay. Qofka inuu sunnaado maalintii oo dhan, habeenkiina salaatu leyl iyo taraawiix iyo tahajud uu ku jiraa, dad masaakiin in la kaalmeeya wax la siiyaa, waa cibaadada meelahay ugu dhadhan badan tahay wey ayaan soo marnay. Marka madrasadaas aan wax ka faa'iidaysanay waa la xeray waqtiga lahayd. Waxay ahayd marti oo ilaahay subxaana watacaala ugu yiri ayaaman macduudaad, maalmay ahayd oo la doonayay madrasadaas maalmahaas inay soo saarto jiil oo ilaahay subxaana watacaala cibaadadiisa barta. Maxay qofka markuu cibaadada dhadhankeeda barta waxa weeye inuu joojiyo maa cibaadadii. Saas daraaddeed ayaa waxaa la leeyahay madrasadaas waxaan rabaa inaan naftiina xasuusiyo inaan naqan waxyaabihi aan ka barannay inaan daa'inno oo aan sii wadnaa. Maxaa yeelay ma garanayno ramadaanka kale inaan gaarayno. Waxaa laga yaabaa qof aan salaatu leyl tukun jirin, salaatu taraawiix uu bilaabay, oo taraawiix maxaa u tukanaysaqay waxay ahayd keliya nafti inaa ku laylisaa oo aa ku tababartaa inay ay biri cibaadadaas ay barato. Bil dhan ayay soo baranaysay. Cajiib waxaa markum ramadaanka dhammaaday inaad tirahayd haddana aad ka tagtid qiyaama leylki, aad tukan salaatu qiyaama leyl aan tukanin, aad salaada jamaacada masaajidka axaadiirta ka hartaa, oo aad ka hartaa khayrka sadaqada aad baratay aad bixin jirtan aad ka hartaa, oo qur-aana la akhrin jir bisha xalaawati iman. Waxaa ka mid waxaan baranay inuu qof kasta kitaabka ku araraa. War kitaabka oo aad baratay inaad qabataa maxaad u laasimi laadahay oo aad wada weysa bacda ramadaanka. Walidaalika salafku saalix waxay ahaayeen markasta camalka waxay jeclaan jireen inuu daa'im ahaado. Nacam, qofka muslimka ah waa ka faa'iidaysanaya muslimka markuu yimaado, maxay iimaanka ayaa murtafica. Iimaankaas marka oo aad bartay salaad badan oo aad qur-aan akhris badan aad bartay oo aad bartay sadaqa aad bartay oo afkaaga aad ka adkaatay xumaantii aad bartay inaad qofka aflagaa deynin oo aad bartay waxaasoo dhan waxay ahayd madarasa ahayd oo qofka adigu lagugu sahlilaynana ahayd. Walidaalika wuxuu ahaa nabiga calayhi salaatu wasalaam wuxuu leeyay camaasha waxa ugu jecel yahay kan daa'imka ah, camalka munqatic ma jeclo. Waa xadiiska caaisha radiallahu canha waxay tiri nabiga calayhi salaatu wasalaam calqama ayaa weydiiyey, xadiiskii muslim wuxuu yihi iyaga waran nabiga calayhi salaatu wasalaam cibaadadiisa ahayd ayuu weydiiyey. Markaas waxay ku tiri markuu su-aashaas weydiiyey tiri nabiga calayhi salaatu wasalaam wuxuu ahaa tiri camaashiisa mid diima ah, kaana kaa waxay tiri kayfa kaana camalu kaana camaluhu diima kaana camalu diima, macnaha nabiga camalku waa daa'imi jiray. Xadiis kalena wuxuu ku yiri nabiga calayhi salaatu wasalaam oo aad garanaysaan ukhlufuu min alcamali maa tutiiquun,
عور عملك وحد أبو دان اسكو كلفة أو سمايا فإن الله لا يمل حتى تملو إلهي مدالة إلى كداشان مركز وحجر وأن أحب العمل إلى الله أدومه وحر عملك إلهي وجع عليه وكان دائم كأه وحر وإن قل هبا يراده. طيب تراويح الله باتن ركعة كجرتي سديد ركعة كجرتي صلاة قيام أهان قيام الليلوي لكن ما أودي دراغيها با حاليا با لواتك أسنها تكون كرن لكن ما لازم تا أفر ركعة وصلاة الليل عشاء كدب أتكوتا حتى صوت وسط صلاة الفجر كور لبا مسوحة تكوكرت أتكوتا وعد وترك أداء أنت ما أودا تاسك غير بدن إن تنهى بين صوكا عيا أفر جوسا كنت كنا يا بلاب جوس كبعد يا أن أحدنا لبها بينك القيام الليل كنت كنا النبي عليه السلام أردت سوى كديري ولذلك النبي عليه الصلاة والسلام حديث كي سيدوك المسلم وحول لي هاي ننبو صحابي وحكويري لا تكون عبد الله بن عمر ولذلك أساس سوري حديثك النبي قال لي النبي صلى الله عليه وسلم وحكويري لا يا عبد الله لا عبد الله بن عمر عاسوي وحكويري وحكويري النبي عليه الصلاة والسلام لا تكون مثل فلان هبلو قالها نقنن تلو من هبل محوسمي دمي مو قالي مركز النبي ويدي محاد هبل عور كان يقوم الليل فترك قيام الليل هبينك وقيام الليل تكجر وكتغي نبي قبل فيري هذا الكاس عبد الله ابن عمرو عبس كون لي يكون مصعد انا قالوا انه مصعد وحنا اللي هي والعمل بلاودين هجوجيننا هدي انت سو وردي اد بلاودي انت سو قرانك هدي اخر جرت ثلاث جزء اما لا بجزء ورها جزء كدغو جوقتها كو نقدو هدي اد جزء اخر جرتي ربع كدغو ثم كدغو وهكذا محي النبي عليه الصلاه والسلام احب الاعمال عملك كان اوج الى الله سبحانه وتعالى وحو يري وكان دائم كاه وان قل هبا يراده عمل هاي سهل هسان سنين هدين ما ناس دي ركعتو ككرو مساله الليل 13 تو ككر هدين صلاه قيام النبي عليه الصلاه والسلام مثنى مثنى اجري قف كو لا لا بركه تو ككر لا بركه او ير افر تو ككرتا لخ تو ككرتا هل وتر كسو قاتن مركز مركه هدا لب تو كت هل وتر كو قاتن هدا افر تو كت هل وتر كو قاتن هدي ات كت لخ هل وتر كو قاتن هدا سديت تو كت هكذا ساسو النبي عليه الصلاه والسلام عمل كينو دائما مرك وحاس برتي بل النفط هذا الحين ليلك وأهيد وصوتوا كوسوتوا برتي إنك جو جسمه بنانو ساسو عبد الله بن عبس الحكويري هبلوا كلها نقل محل عي قيام الليل وتكجر الواجوجي هجوجين عملك حلي مرك بالله ودي إنك جو جسمه مدن بابيس لكن نبيك مجعل عليه الصلاة إلهي المجعل حملك وجعليه هاي وهو يركن ودائم كهبي يراده ولذلك علماء الحين هالكاس كسوق على تعديس كاس عليه كراهية انقطاع العمل قفك عمله بلابو إنه جوجي ما صومال وحيتنا عادة لقتك عرق على اللي هذا عادة وحلقة وضع وعبادة ساسي كوضان عن رضا وحلقة وضع عرق إلهي لما حناق ما لها لكن خوفك يكون بورنا وحوي هذا مركز تؤاد ورد بالله أترى والله أنا نبي عليه الصلاة والسلام بقولك وصلنا هبينك هجو جنين هبين إن أكون كسلس هبين بقول كل سبحة كفعا هبين كستو قنتن كسلس أما طبعا أكون كسلس دائما هيك غير بضان ساسو لي نبي عليه الصلاة والسلام هدي أتوحب بالله وصدقه وهبل سجرت هكذا جوجين عملك وحيرسي وحاسين هجوجين لكن حيال عملك إلهي وجعلي وحور النبي عليه الصلاة والسلام وكان دائم كأو الصعود مركزته وحور وإن قل هبا يرى دورا حيال إلهي سبحانه وتعالى أكتس عملك لما سارسده ولي اتقوا نار ولو بالشقي تمر صمع جيح تمر أصدق يستا نار تكاب باذكر مركا عملك سهلينني لا كد ذلك دائم كدكتا أيها الكاس ألك أيها كعد وحال أمرك مدرسة ما حكبرنا مدرسة الصانكة وحنكبرنا كو وحنكبرنا عبادة فربنا قرآن آخر سفربنا قرآن كيا لجوجين وحنكبرنا صدقنا بحسن مساكين تلو نحريستو ورس مساكين تحريستو ذي جوكسين وحنكبرنا قرآن إن صلاة الليل تكذو وتراويح اللي تكذو تاسنا جوجين ما متى كنا نكو عبر قاذن عبر نواجر تالكا صانكو حواي مرتي إيه أنت هس عبادة جودني عدو إله الصقري وحد وقتها إن ضيفوا أهم صوما هذه النفط يعني أنيقة الدنيا ذا مرتيا كناه سيد مرتين وقاعد ورمضان كوي يمد وهذا نلقاقي وابحي رمضان رمضان كوي توم بلوت كلا نجحكتو إلى دون نفط وقارسي مركا هذه الدنيا نصاصة كته وجو نبي عليه السلام عمرو بن عبد الله بن عمرو الحكويري كن في الدنيا كأنك غريب وعابر السبيل الدنيا كم حقوقها تورني مسافر قاع أما نين وتجراي كلية إن أساس القواعد محل عي وحال حد هذا عماش بدن أصبرن وعبادة بدن أصبرن بري وحلاقي أبا
إن تك تساعد أد الصلاة استأجى تكتو كتابري نفرد كتو كت سجود هذا لقى قالوا لي صلاة الليل كبدي ما حد سجود أكو بدن صلاة الليل ذا بديس لكن بيروح على يابا إن تقوذت إن أشيل وحقوقنا أت سجودي كانوا فرد كتو كت سجودي بقى ويس نحمدها ولا سكخارة أير أير وي نحمدها وحوي أن ولذلك أنت هاي ستة على بصدع أنت قير كل حد ورتيد أنا بس تدوي إذن رمضان كحون نسوا حسنا أمرك سيدنا وقت تقدوا أنا قلنا وتيكرنا إنه وتقين تد ولا لا تد قرابة ويا هو يوينا ونرى الشيء أنا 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 قلت رمضان كي هو جديسنا أما كان حديثه بحنبة أما أنت اللي قارنة بحن هذا قلنا تحس وقول رمضان كوا بحياة كل من عليها فان ويبقى وجوه بكذو الجلال والإكرام مرك أنا عبارة إيه تاه رمضان كان قير كوتي مساجد البوحنا يي بوح مساجد هذا وعلى ما هذا هذا قلنا استيار قريبة معنا هذا قد كتلفون قالوا هلو قف كاس واكا قوان فيلا دين عكالي السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته ها شيخ باي لهدلا ها ها شيخ وحنك سؤال سبي ها واحد جرو صونام بذنو اللي يقول هاي لكن عدد دودي انا نهد هاينا وقياسي سانت ام ليس ها مركا وحن ربي إنا أن كبحيو هادانا وحن أهيقف أو سونكاس أن حريري كارينو ما أركت حنون مكالي ماي شرد ما هاي نحريري مركا إنا وحن ربي أن هاشين كبحيو ماي هورت مسومي هورت مسو قلين كرتاسو أشي ماشي تتاسوي ماي موضا قلين كارو وحن قلين كارينو اسكودايا وحي كالين تاني إنا الان مساكين قوضي ماي ماي فيه رقفكو مركو مساكين قوضنا وحواي مركو oo laga qoosto oo rajo laga lahayn in soon oo soomo markaas oo masaakiinta bixina laakiin inta soomi kartid qalan waa laga rabaa masaakiinta waa laga rabaa maxay yeli sababta iska tagen maxay tahay sababta waxay iga tageen ma aragtay qof oo waxan ahay ma aragtay oo uurka ii aad ugu jirato waxan uu soo saaray oo murka markaa ka baxdid maxaa ugu dhaweeyd ka baxdi haddana ma gudin adiga dhalinyaranimo ii waxyaabo halka taas waa taan u socdo marka هذي دارين رم إتهاي مساكين تمركز تبع حد مثلاً وحق ياسته شن صون عمل وشن سنوات شن سنة ومن صدّن مسكينة قودي هذا بس يقودي معايا المدام هذا وجود كرت وكوسو جار كان كله دارين رم كوسو جارت إن فقط مركز ولا جاربة ما حكوا صهري صون كعير عير قميص اثنين ساعة وود كنت حتى أنا حريز استردم هذي هذا وجود هسي يقودي ما هذا تي ربي إله وكو جدا دلها الكهيسي هذو معروف هذا ذاك بحنا وحلا مركز أو لقى سومي لكن هدي أد أود صنك مدي كرتيد صنك ويجو بدين هاي مساكين أسكسينا مسك دي كرتيد هذا وصنك مايا مايا أنا ودي ذا يا معها حتى نفس هذا علة جرتا مرك دكتور كحتى وهو يربي بدن عب عبي هدي علة جرتا هدي علة جرتا حنون أجره جرتا حنون كلا نواجره هدو حنون كاس أجره مركاس وفي ذا بحنس إن شاء الله بدن أسوي مكرن أنا وقت الضمن إلها أبو حين قد ضنط إنا سوون بدوني إن كلا كهذا وقت حاضر كان دكتور أيتيد. خلاص مركز في ذي ذبيح دكتور كوكو جديد مع كوير رجيم على قلي إنا سور هيستيد. يبدن وإنا عبتها ويريوكي داود الله يسيا سيدة. داود وقت كوكو أنا مسا وسنة أنا قاعد نسا. ما يداود عطوة. بس أوكي وحسب ما يمرك في ذي ذبيح إن شاء الله. ما سامكو بيحيا ما يقص أقودنا. حد هذا يقو حد لح رمضان أتي رهيت لح من صدنا واي. ما يبش يكلي ما قاي نقنا يصدق صدق قف مية مسواك بدنته صدق قف ليه وصدق مال مود على الربع صان كات تجاهره بالكست بالسنة كست صدق مال مود ولا ها وكيه هران كهدلا كهدا ما هن أما أنت كبدنا هاي سبعة ماي ماي وكبدنا هدي وخصو جاري وانكوش شيء هذا جودي كر وخصو كر وكبدنا لكن ما دام هذا حنون هات أجود كريم في جد بحين إن شاء الله ينعكر له هلو لين عكله هلو أكو مغلا عد كروغات هلو هلو باقو أقف غصاك نعم لين عكله هلو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ دوني الله هذلي أساك الله هذلي شيخ سولي وانكو السلامي بارك الله فيك شيخ سولي وحا مقعيقا إلى وحا لنا ليبان محمد عبد الله قالي بالغضاء خير لدبان حي
marka waxaan doonay sheekha waxaan doonay inaan ku weydiyo dariska marka dariska inta guriga dariska kula ay mise noqonaysaa naxamti ila 4tan ma 4tan baa ha ah wixii ka badan dariskaaga ma aha ama wasii fogaadin markaas waay sheekh khayr allah ku sii sheekh barak allah fiikum inaa kala law halo الو الو قفك سبحانك ولا اصغنا وكاكو اي ايام فيليا قفك منكو هادلا يحاول ناكسن تليفونك انو اسكا قابيو ان تيفيك انو اسكا قابيو تليفونكو كهادلو ايا اصل اوح اذن رمضانك محلينا مركا رمضانك وحو ندرين سيها دانا انو ادونك عن لقوارين وحكستيني بحيان سنو قلتك ادونك اذيقو اذينا اغتاقي كرت ادونك بل dad badan ay ka tageen sidoo kale ramadaanka wuxuu noo baraya madrasa aan ka faa'iideysanay qof tacab soo hayay oo aan tacabkiisi aan meel xun ku dayacay aqul mata lana akal halo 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 sheekh zulmiya ha ee war sheekh ma fiicata yalla dad iyo sidee lagu yahay alxamdulillah waa shaqooti ha qofka tumarka ee kolla dhalasa ee kolla haytiile ee rabadaanta soo geedaa sabxu noqonaya ma qallaq waajiba qallaq waajib kaliya haddii soonka kal ku gaarin qallaq kaliya laga raba waye kolla waxa ku agaaga taa cilmihi maxay ahayday tiyo ilmi nuusina samarnatiyo maxay ya wiil qofka cudur daarka sharciga ah waxa weeye qofka duu xanuunsan yahay ama uurka ku xanuunsanaado ama gabadhii xaydka u yimaado cudur daar sharci weeye qofkaas qalaal laga rabo hadii ramadaanka kale ku soo gaarin ama gabadhii nuujis ugu tagta soonka hooyid caafimaadkeeda fiican yahay oo mushin ka baxday oo laakiin cunuga nuujina aan u baqay adeer tiraha qalla iyo kafaara laga rabo iyo fidya laga rabo نعم السلام عليكم وعليكم السلام لنأكله الو افكاس وحايو تي في ودغيسنيا الو لنأكله الو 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 عدك كرقاد السلام عليكم عدك كرقاد وكو مغلا ما يعودك أقولي ما هاي قفك أسواك أقول أساك أنا ينعك هلا لو هلا ها هلا السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته الشيخ محمد قويدين ربي أن سراء سيدة أن رمضان توقع سراء تراويح ده أما تهجدك إن الجماعة لقوتك ده واجمي أمس قفك قولي سيدة كنكرا واكتو كنكرا قولي جماعة ده وشعائر كلي لكن قف قرقز وكتوك انكرا جزاك الله شيخ نعم نعك الله لو السلام عليكم شيخ السولي وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ السولي وحن كشق يا ميل دليفري ماكدونالد يا قاية ذا مستانت واقرت مركة برشيخ وحالتها ستور انتضح وقع بعد نبوح روح الدين باشا والبو جراية انا يا تراي فريستان هاي وحن ردي وباقا بقاية ذا waxaad ogtahay oo qamri qanziiri hadaa ogtahay inaa qaad waxaas qamri qanziiri ma qaadis laakiin hadaa ogeyn oo wax xiran ay yihiin wa qaadaysa dib bal ha annaga waxaanu la ma sheego dadti wax laan loo keenay hadaa waxaan qaada adreskan loo diiba taasid marka intaas la ka shaqeynayo koor inta adiga meelaha lagu yaqaan qanziirki lagu gado sida McDonald's oo kale iyo waa dibkeed ilaa hadaa hubtid ilaa meeshii waa qaybtaas waa qayb qanziir ay gadaan laakiin qaybaha kale oo adiga oo deliveries ka oo adiga aad ogeyn waa wixii aad wixii ku jira ma ogeyn waa qaadi kartaa ma ogeyn la tasalu an shay an tubdalkum tasuqukum ha naam halo dhinaca kale halo dhinaca kale halo assalamu alaykum wa alaykum assalam wa rahmatullahi wa barakatuh codka kor u qaad ashigo waxa ku maqla ma sha Allah halkor
الحمد لله تلفونك قال هذا تي في كذا هاي شنو حاكو يدين لها شلون هرا لي وليه واقرت ما حد عي ومدو مدو حاكو وريتي مدو بشن سن عمله واقرت ما هو قد وين تيكو قلين كره مرك قلا ولا غره مرك استو كان سون كان ما دعايو مرك قلا يو شن سن ما هو قد وين ما حد عي يقول لا دني راي قاندي نعم مركا سون كاس سطن مسكين قودي هذا سون سون كان عيراي رسو قال لي إن شاء الله سو وجود قميص سنين معلمة قسمها هل بيرسكو حقت ناس وجود سطن وقودنا قلدنا ولا قارب قلد عير عير وسو قال لي نسا إن شاء الله شو هذا ما بارك الله فيك إن عكر هلو السلام السلام وعليكم السلام ورحمة الله وبركاته وفكاسو عن فيلا يا هلو هاو عدك تلفونك يقل هذا واخو مغلا سطح سؤال الله يريد هاي ربعنا كويتي هاي ويدي ها نيو هرتا ميل كونفر افريكا دور ومارت لوكيشن او دوكان كلها هاي مقرد سونك هادل سو دافاي واقرت ان مارك نيو ومشو meel adii ya dubkooy adii magaalada caasimada 600 km meelas waagart jirto markani oo dadka ka istamko waxay gato waa dumar u badan yihiin dumarkaasna dad iska aan asturneyno maartay oo iska wada anagana markii maartay iska deer rag iska bulaaska ay waxin marka wax xaq fajirka marka maxaa arintaas ramadaan ku dhimeysa ma waxad wax ma ka yimid hawa imaanay ha hawa qoyan baad dareemaya ma haday minad eetimaad oo soonku ka jabay inuu ima soonku wajibay haday maalin cad qofka minad ka timaad soonku wajibinaysa soonku marka dinbina way taa qofka ilaahay subhanahu wa ta'ala wana amray ama soonaha aatami soonahan wa qul lil mu'minin yaqudhu min absarihim indaha ina markasta aad xaraanta ka daboolato way xuju kuma naqanayso meel banana la jooga iyo waa indaha ina dabo uurad inaas daawatmaha waxyaabaha qariisadaad ka cinaa ina daawatmaha ama rom am soonaha aatami soonahan laakiin soonku waa jabaya hadii uu ninka raga maal cadeey shahaawada ka timaado ee soonku ajabaya بدك لا سكات الفترة قديا أن سومالي ودي ركر العق وأن دعها الغبحش وما أرتد واسمينته واسمين كرتها في عنده خلاص أنا غرابة إلى أن أودين يسكب حيان يو أنا عن معناه أنت العق حق ودي رندا حقها على غبحش كورنا إذا وابنانته تاسوا سمين كرتها هواس وبعزة تاسوا بنانته لين عكلا لو السلام عليكم شيخ وعليكم السلام ورحمة الله وبركاته شيخ لو سؤال ربنا كويدي تنكوت شيخ صلاة ويتريغا عشاء كدب ستح ركعة دي أدو كده أو اسكو حريري أو هال ركعة دراكعة أودب أسأل التحيات كده مالا داي وابن ما يقدم لو أسو أرورت بس ما ينكرته سؤال شلوادنا وحواي أدو كور ميل تكان ألاب أنك صوح قاتي أنك صوح حذي أدو أكون نقضي مركا إني قلت هاي ودم بينا وقال صنق الحديثة ونقضي وحان داي هذا كور قلت كاسي قلت كاسان سميي وحان روائنا وشي أنقات العقد وضعهم بحيو واقر يقول أبو على صور دافة هذا وإن صدق أبحسيد ومعنا العيالك وأسيسيد مركا واح والدوكان والدوكان ويوم القفك إسكالا يميدين لك هذا الكاس وحيقول داي قفك والدوكان ما ملاكا هاي وحان كتر واقر مركا دم بيما كلها وحما وعليس مركا ina u xiliya ruuxayti masmiin kari hadda mukan qaada kari laakiin lacagtu waxa samayn kartaa ay dhaawac wasbaqayn kartaa qalas ah wakiil oo kiya asa ninka milkiiga ninkaas ah wakiilka sadaqay markaas aha okay waxa uu salaad oo sunnatul fajr oo labada rakac oo sunnatul fajr ka horeeyo sunnada hadii aan soo kaco salaad subax oo dhici rabto qorax inta soo bixin ka hor oo salaad subaxana tukani ma salaad subax hormariyaa mise sunnadii hormariyaa salaad subax hormarnaysa ka bac sunnada gadaalka tukani oo sunnadii ka horeeyay gadaalka keenin kara ma ha qallay naqaneysa ha waa maasanta sheekaysa barakallahu in aka lalo hello assalamu alaykum wa alaykum assalam wa rahmatullahi wa barakatuh sheekh usul wa anku salaam xafidahu allah barakallahu fiik akhi in badan oo ku raadinayay
تفضل اخي. وحان كويدينا لو سؤال عن تشغو تنكوات ان تنكوات بحاويي ان مركان ربينا جنابا كقبستو ها ان سيدا عادد اهدو سندا قبسكا ويسغادكا مركور اللهور مريا كدب قبسك ويسوما ها مركان ويسيستو وان قبس قبسا ماغو حدان فرجي قعانتي ايقاد عدو يساداس مجبت ميسو ويجبتا واجب يسا wejaysa way sakra laga rabaa laakin marka hore waxa la sameeyaa sida sunnada waxay tahay marka hore inta aad weysa qaadan in aawrada dhaqdaal rabaa horta aan nadiifisid waa hun faansanahay markaan aawrada nadiifay kadib weysa qaadan kadib ka badaw weysa qaado weysqaadka dhameeyo weysqaadka daarta ama dhameystir ama lagu xataa dib ka dhig ka bacad qubeyso farjigna taamil farjigu waa dhaqdaw marka qubeyska caadi inta jirka kala dhaq okay in badana macna waxaan ka shakiyay markaan weysaystay on biya isku bilaabay aan farjiga inta badan gacanta iga dhacdo waa hadii ala casha kaaga dhacday jabeysa hadii halkan kaaga dhacdo oo meesha jirka kore ma jabeyso okay su'aasha kale sheekh wax su'aasha kale ku idina waxay tahay aniga xaas iyo caruur leh hadaan gabar kale ku iraado xaas mali caruurna mali anoo gabadhaas dan kale diinta maxay ka qabtaa beena sheegtay maqab ma banaano qof been noo sheeg ma banaan diinta okay naam waa maasanta sheekh barakallahu هناك الهلو هلو هلو قفكاس وحملها تي في قول لي سنه يا هلو السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته شيخو وحان كو درب مالن سون ادا اديغا لغا قادو ادا بيشيد لالوش سون كاي sidoo noqonaa soonku wajib ha waxa dhacay ma soo ma burino soo qaleel lagu dhahay laakiin ajir kuma lihid ajir ma lihid markaas maxay yeelay nabi kaleey sallallahu alayhi wasallam wuxuu leeyahay man lam yadac qawlu zuri wal amal bihi falaysa ila haaji fi an yatruq ta'amu sharabu ajirka ya kaaba soonku waxa loo soo ma ajir na heshid laakiin lagu ma dhahay soonkaaga soo qaleey adduma ajirki soon ajirkiisa la tooba kay marka tooba ajirkaas waa tooba tooba ina ilaahay tooba kaynto way laaluush sida ama soon ha aad ama soon han xaraan way xaraana ku dhacday haddana iyadu maan xurmo leh ayaa ku sii dhacday waa ka sii dib badan tahay laakiin soonki waxyaabihii buqtilaadka soonka kuma jiro laakiin ajirkay jibisay ajirkaaga waa bure marka qof waxaa naqatay qof afka ka xiran oo gaajad ku diri kaliya marka ilaah u toobakeen kana toobakeen raaluusho dhan ama soon ha ahaata miya soon ahaan insha allah dhinaca kale low halo الو اذكر اوقات الو قفكاس تنعكل الو الو قفكاس سكن تي في ودا قفك مركو او تلفك قفت تلفك كهذا تي في اما اسك غابي اما كفوغاد ما هي يعني عدك وكله هريا وكله دنبيا الو هلو ها شيخ السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته sheekh waxaan rabaa inaan ku idii khair la ku siiyo in soonka cashan qofka dumarka uur kale hadii ay ilmaha u naxdo ama nafteeda iyadu u kari weydo ma wax soonka ka dheer yahay lagu yeelanayaa mise inay soo qalayso baa laga rabaa uurka markasta xataa cunuga hadii u baqdo ciidan dhaawaca gaarayo uurka wax laga rabo ma la insha allah qalla le laga rabaa kali ha jazaakallahu khayran tan sheekh inaan ku idii yaa kallo halo افكاس وعن فيليا الو الو السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته ناوي يقول بشاط يقدم اساكل هذا يا اخي يا شيخ اكل هذا التليفون كي قال هذا تي في كذا شيخ الى محل تي في قاعد داون يا سامر تي في قاعد داون يس مقلين انا دي دينعك الهلو هلو شيخ وصلي ها تريفي تيفي مفيرو عاد خير ما حريها واقرت عاف ما تكلم كودنا يا شيخ وصلي بارك الله فيك اخي والفعيه وعن كودنا الورال يا اخي هل سؤال فخير او خفيفا كودنا يا شيخ وصلي هاي ما انت مشمر لا وتمر ميس خطا دي انت معاك قبطا وسواسا كو هايو ساسمي يا شيخ وصلي مركا اسكا هويس هاين هديعن نفتاد ها اديعن هل مركا ويس قادتي حتى دوكو يرا الشيطان كما نفتي كترا ويس ما قبتت
إنكر أركض صلاة تزكو. جزاك الله خير لا خيرك الشيخ وسلم خير مقصي. بارك الله فيك. من عقل هلو. هلو. وعليكم السلام ورحمة الله وبركاته. يا هل سؤال ربنا كويتي هاي عدك أقول قات هاي ما أنا أيدي أو خالين جبت في درما قرته عدك أقول ما مقلع عدك أرك أخر كور قات وحاكو لما أنا أيدي أو في درما قاذن جرتي ما هي قاذن جرتي في درو في درو هاي مارك ما في درما الإن بضم تيو قاذن إذو قاذن إذو مارك دنب ريا وحيو وحلوك يعني في درما يو بحلم دو باتن نقطي واسم في درما هذه على الضحي واقرت ايضو دخول مدو الله كينا واتن في درد هذه على الضحي يا يرين ريا الله كينا ريو ريو ها ها هاي واحبضن بين قادم جفي اخي انا ريضو ريضي فصر كذا ما قان دادك ريضي فصر على ويدنا رنتاس جزاك الله خير مين عكل الو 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 ها السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته شيخ سيرنيا ها لورينزا شيخ زاتا الحمد لله وتعالى شيخ نبا زار ويديو شيخ يدي ويدران ويديو هاي شيخ نيكا ادورا انو غبر غوسدو غورنا اي والدك اي سوغن غوكاس ما صحا اي غور هره اسا مرتي والدك لو شيخ مركز مهم وي اما هره لو شيخ اما قدال لو شيخ مره دي حتى غور كدعه ولا سخي كرا ادي ويل الان لو غوس غبد ويل قدال لو تغي كرا لو شيخ كرا مركز تشوبهات كي لا تغا فيعن وايبن واجر علماء بنيسي لكن واخ كليرني كو هذا انا وناكسن مركا ما بنانا ان شاء الله لين عكل لو الو ها السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته شيخ وحارو هنا لو سؤال كويديو هاي أكو مغلا هكا قوي قف كاس هكا قوي لين عكل لو السلام عليكم وعليكم السلام ورحمه الله وبركاته مسلم يا ها يو لو سؤال ربنا كويديو تنكو وات لو مي مغلا سا وأكو مغلا تنكو وات شك in salaada subax in macnaha in afar saac ma la dugan kara hadii aad markaa horta soo kaado maxaa dhacay salaad waqti ilaada maxaa afar saac ku gaarsii salaada qofka soo mu bedeli karo waa din baabe qofka salaad waqtiyada ka tagto laakiin salaad kama dhacayso waa laga rabaa markasta qalla ahaan looga rabaa laakiin din bi weynaa salaad joogto kaaga tagta maasha Allah jisa kala tan labaad in qofba yar ii wada sheega adii aan iska shakiyo oo anigi maan ahay oo yaani abdiqanigi maan ahay oo qof noocaas ah macneedu maxay tahay ah isbitaal hata qofkaas hada daawiyo maxaa dhay qofka soo iskaaga shakin kara asagoo oo xanuunsaneen marka qofka inuu iska hadii aragto qof waswaas jiray iska shakiyo ama quraan hala saaro ama dhaqtar hata qof halka lama la dhinaca kala low assalamu alaykum وعليكم السلام ورحمة الله وبركاته. شو هتقولي ميا؟ ها. أدم خو السلام شو؟ بارك الله فيك. ما شاء الله بي. الحمد لله ما جاي أدم بالليرادة. موضوع شنك الصوبة يا وحن رلا سؤاله. صون كيكور بوا حن بلن قاضي. هذيك. وحن بلن قاضي صدق مع الموضوع عن إلى الله درتي سانو صومو صدق مع الموضوع حنو مالين هالمعلم باك الصومي. marka hadan hadda waa shawaal ba la galay oo soonkii tii sadonkiisii la soo soomay oo ninkii ilaahay u gartay markan labadii maalmo oo igu harsanay ma sideeda la iga rabaa mas waxba iga sii jiray mas waxba ii sii ziyade maamay wax ku ziyade mala maadaama nadar gashay nadarkana waa waajib adaa isku waajibiye maadaama isku waajibisay ma sheegin hata dhihi lahayd saddex bir isku xugtaan soomaa nadarka waa saas nadar lahayd afko nadarka ku dar lahayd inaa isku xijinaysid قصب عيدنا أسكو عجز لكن ما دام أترى ستحبر اللي سوما حرق وطاي أما لبها قدار هلا هلا قهوريكا صنطي حدنا لبها ذاكو ديمن أما كان سنة كان سنة واي كاسن واجب واسم لها مركا إنا سنة هذا سنتي واجب كقدار كنذر كقدار كقوتي دوكو بنات مركا
هدان دونا معنا مالبا مالنا صومي كرا لو دا مال مال مالنا صومي كرتا ما دام امر قورا عاد شيقين هدارت بالبلا ودحيسي كرتا لبدا مال واحد آه ما شاء الله لو بلو اكل دي كرتا لو بلو اكل دي كرتا ما دام عادي موسكو حجنا ما شاء الله وذلك نذرك قلعي نذرك النبي عليه الصلاة والسلام وحجري أسأل إلهي وحق قرناء قرالك كما بدلوا لكن بخيره وحلو قصة وقاذة وعبادة كجرتها عبادة بدل إلهي وقاذة مركا داتكو حانكو أن مركا هدي حتى نذر قلائيان يأليهن قفكو حتى هدو يرى بلا سومة هدو يرى وافعانتا بش وساقال بلوضو بش ومرمو مالنك سومة كرا لكن وحادر إنو يرى وحان سومة ستح بل اسكو حكتو أما بل اسكو حكتا سومة أما ستح بري اسكو حكتو أفكيس وكو قيدي وكو قنتي وحو يرى اسكو حكتو هذا اسكو حكتو أتلا اسكو حكتو وكو خصبنتا لكن داتلا ستح بري سومة كلي ستح بالواسع وكوطا إلاو تومي لابد مر بالمال نسون دار ليب مالي إن شاء الله لينعك الله لو السلام عليكم وعليكم السلام ورحمة الله وبركاته الشيخ وكو سلامي نوقف رحصنا هنا من كثب قاعدة برامجك بارك الله فيك المقيع عيقن ودعاء عبد السلام أحمد وحنجوغا ولارز مقدشو بارك الله فيك أخي تفضل الشيخ وحارو هنا سؤال كويديو المعلمهان مقالة وحاك جرسو عيالو لقى حطورة والدين تو ذكرنا وحاء أمي سأني رالي كيين مركا إن هدي ذكى هذا عطورة يذكى دبارو لسك يو لسك قفتو شرعة محيك قفتها نعم أخي إن مسيرتها لسك دعي ما فيري إن والدين تا نك عنك الصبيكة أما قفك مجنونك ولقي سلو قانت قانت سلو هستا وحو جيستو وحا قانت بحنا والدك شرعي إسلام كساسوي أما ولقي سنك ولقي وياه عدو والدك سلين والدك سوين ولو أياك بحناي مركا أديكو ليب كوجودين اللي نقفك مركا تدل وحوق جارسنا حق جارسين على غيا وأديك تاد إنك بضدته ليب وجار مركا ودن كان بوليس أجره شرعي أجره هنا تكد عوتان والدك لسوق قبته هدي وح كل ليلين أجران وحي اللي قبته أو يجودان مكتود إيه بحيان شرعي كساس ما لكن هدو نين كسرين ككلي له وأسكت عنا كعنت يسكت عنا شرعي كعنت هذا الرقم قاعدن كر قاصة نتنا الدولة لنا نظام لنا كلا دبينا لنا ninkas u duuray gacanta ida wixii aan ku dhaxsanaa fowda la galaya marka ma banaano laakin shuruudadka waxa loogu dacwoodo haday qaan geysteen qaanta magga waxa laga magta waxa laga rabaa warigiisa laga rabaa insha Allah lina kala law assalamu alaykum shaasul wa alaykum assalam wa rahmatullahi wa barakatuh sheekho waxaan weydiina hadii tusaale ahaan qof waalidkii aan dhintay ha oo sadaqa aan u bixiyay ha dana walaalkay su'aal amal asna aad intay hal mar sadaq mu wad bixin kara masaajid amal u dir kara maayo sadaqadu waa u niyiisan karta dad badan naam ina kale dad badan hal mar ha waa u niyiisan karta ha niyiin in lama sadaqada aniyada ku xirantaa waa cibaado cibaadada niyiida ku xirantaa marka niyiida waa jamcin karta dhib baa insha Allah ina kale law السلام عليكم شيخ عثمان وعليكم السلام ورحمة الله وبركاته وعليكم السلام شيخ عثمان الله كعسي سؤال شيخ عثمان تاغن وموبايل كاغن وهي واقع حسود الله كحسود ان حد ده برنامج مركو سوق لا كفايديسو ويدي معلن كيغنا واسا الله كسرفو مركا امين وحان رب شيخ عثمان ان مالنتي دويد ايدي قميص واسي نقطي مركا شوال كان وحن بلاب الجمعيه أو ما أرسل النوغو إكا ما شاء الله مركا تضع حلي المحاكم عها أصلا تسو مجرو مالين تسو السوء علينا يستام مركا شكي غاسا إقل وحكا جرمال وحكا جرمال آه. وكو صح أنا قد أنا بلاب الجمعيه شالو دوتك النوغو إكا وحدين بينا قفك اسمان الجمعيه كالا إذا نصو مالا ديدي لكا دي مال مكالا لسو مايو ويكسو آدو مناسبة داسو كالا والسو مايا إن شاء الله وحد ديب المجر إن شاء الله الله كعسي شيخ عثمان هذه حتى جمعيها صوت مية نعم جمعيها بالله أنا لفتك هاي هاي شيخ عثمان بارك الله فيكم سؤال شخص أقول دم بيسي وحدان قال ذا نفتي إن شهدانك أنا داس حنا توفيق إلهي سبحانك الله وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك والسلام عليكم ورحمة الله وبركاته